السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، ہک دفعہ ولا تہاݙی خدمت وچ حاضر تھی ڳئے ہیں۔ انشاءاللہ تعالیٰ ہݨ تہاݙے نال رہ ویسوں، بھراواں دیاں فرمائشاں وی پوریاں کریسوں۔ تے اساں جیڑھا ݙوہڑا پڑھسوں، انشاءاللہ تعالیٰ او ݙوہڑے کوں 30 سیکنڈ which پورا کریسوں۔ تساں ویڈیو دے وچ وی اوکوں واٹس ایپ سٹیٹس لا سکسو۔ تے شاکر صاحب دا کلام ہے سئیں، اڄ تہاݙی خدمت وچ پیش کریندے پئے ہیں۔ فرمائش کیندی ہے، اے ݙوہڑے دے بعد تہاکوں ݙسیسوں۔ تے اتھوں کنے ہݨ تساں اڳوں تے اپݨا ہک واٹس ایپ سٹیٹس وی لا سکدے وے کہ میں خاک دے خاکی پتلے توں کوئی اینجھا سخت گناہ تھی ڳئے، جیں تے بدلے یار رسا ٻیٹھاں، او دلبر بے پرواہ تھی ڳئے۔ چا خون روائے تقدیر میکوں، میݙا رو رو جگر سواہ تھی ڳئے۔ ودے غیر وی رو کے آہدے ہن، دھاڑ وئے شاکر کیا تھی ڳئے۔ جی سوہݨا سئیں، ساکوں اے ویڈیو بݨاوݨ تعاون کیتے بھرا ہن ساݙے شناور لالی صاحب سئیں، انہیں شناور لالی بھرا، تہاݙی فرمائش کوں اساں پورا کر ݙتے۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے، رب سوہݨے دے حوالے سئیں۔